اها ته ڪجهه به ناهي، باقي پنهنجي ذات جو قسم آ، جيتري مان پنهنجي گنهگار امت سان محبت ڪندو آهيان، ان کان 70 ڀيرا وڌيڪ محبت ڪندو آهيان. مان پنهنجي محبوب جي گنهگار امت سان جيڪي محبت ڪندو آهيان نه، جيڪي يعقوب يوسف سان ڪري ٿو، يوسف يعقوب سان ڪري ٿو، ان کان 70 درجا وڌيڪ مان پنهنجي محبوب مديني واري سائين جي گنهگار امت سان محبت ڪندو آهيان. ڪيڏو پنهنجو رب سان گنهگارن سان محبت ڪري ٿو. الله تعالي فرمائي ٿو قرآن شريف جي اندر. لا تقنطوا من رحمت الله هتي نه نمازين جو ذڪر ڪيائين نه مؤمنن جو ذڪر ڪيائين نه ڪافرن جو ذڪر ڪيائين. الله فرمايو اي انسانؤ! جيڪي به منهنجي مخلوق آهيو تنهن ڪيترا به گناهه ڪيو ڪيترو به پنهنجي جان جي مٿان ظلم ڪيو صرف هڪڙي گهڙي مان الله جي گهر ۾ اچي گهر منهنجي الله جو پري ٿو پنهنجي گهر ۾ ويهي زمين تي ڪاٿي به ويهي ڪري اکين مان ڳوڙهو وهائي اکيون بند ڪري مان رب کي ياد ڪر تنهنجو ڏس ته ڪيئن ٿو ٻيڙا پار ڪيان. الله تعالي اسان سان ايتري محبت ڪندو آهي ۽ اسان ڪڏهن به اگر ڪو بيمار ٿئي نه پوء پهريون ڊاڪٽر سان مشورو ڪنداسين وڃي ڪراچي تائين پهچنداسين پوء بعد ۾ خبر ايندي ته يار اسان جي ڳوٺ ۾ ته مولوي به رهي ٿو. ڇو نه قرآن جو ختم پڙهايون پر سڀ کان پهريون اهو آهي ڪعبي جي رب جو قسم آهي هن قرآن کي آزمائي ڏسو دنيا ۾ به فائدو ملندو آخرت ۾ به ٻيڙا پار ٿي ويندا. قرآن صرف ائين ناهي ته مولوين جي مٿو آهي اهي پڙهن ۽ توهان جا ٻار پڙهن توهان قرآن کي هٿ ئي نه لايو قرآن جي اچڻ جو مقصد آهي ان کي پڙهو پنهنجي گهر ۾ صبح جو اٿي ڪري قرآن جو ورق کڻي پڙهيل ناهي ڪو مسئلو ناهي وضو ڪري پاڪ ٿي ڪري قرآن کڻي سٽ سٽ تي بسم الله پڙهي هڪڙو پنو پڙھ هڪڙو پنو پڙهي قرآن ٺپي دعا گهري رکي ڇڏ سڄو ڏينهن الله جي رحمت تنهنجي مٿو وسندي ۽ ان کان بعد ۾ جڏهن توکي ڀائر مٽ مائٽ پوري قبر جي حوالي ڪري ايندا اهي موٽي ايندا قرآن اتي انسان ٿي ايندو توکي چوندو دوست گهٻراء نه دنيا ۾ يار تون مون سان وفا ڪئي قبر ۾ مان توسان وفا ڪندس. اهو قرآن توکي قبر ۾ اهڙي وفا ڪندو جو رب کي چوندو مالڪ توڙي گنهگار آ هن جي هڪڙي خوبي هئي سوير اٿندو هو مان قرآن سان ڪچهري ڪندو هو پوء دنيا جا ڪم ڪندو هو هڪڙو دفعو صلات پڙهائي آيت جو ترجمو ۽ هڪڙي حديث ميلاد جي متعلق ڳالهه ان کان پوء اجازت صلي الله عليه. الله تبارڪ و تعالي قرآن شريف جي اندر ارشاد فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين اي محبوب توکي الله تبارڪ و تعالي جهانن لاء رحمة للعالمين بڻائي موڪليو آهي. اي نثار تيري چهل پهل پر هزارين عيد ربيع الاول سواء ابليس ڪي جهان ۾ سڀئي تو خوشيان منا رهي هين. مان هڪڙو سوال ڪندو هان دادا جواب عقلمند جواب ڏين مون کي ته شيطان جي هڪڙي بي ادبي هئي. شيطان جي هڪڙي بي ادبي هئي. رب چاهي ها ته هزار سال سزا ڏيس ها، 10,000 سال سزا ڏيس ها، 20,000 سال سزا ڏيس ها، قيامت تائين الله ڇو سزا ڏنس؟ الله قيامت تائين شيطان کي ڇو سزا ڏني؟ انهي جي ڪري ڏنائين ته متان منهنجي رحمت تي اچڻ تي ڪي خوشي منائن ڪي وري منهن خراب ڪرين. الله تعاليٰ جي محبوب شيطان کان به پڇا ڪئي ته توکي منهنجي اچڻ تي ڏک ڇو لڳو؟ هن عرض ڪيو ته يا رسول الله! هن بهادر فقير وارن کان سڄي عمر گناهه ڪرائيندم. هي بي نمازي هوندا، هي قرآن کان پري هوندا، ڀاء ڀاء سان نه ٺهندو، پاڻ ۾ وڙهندا، هنن جا فشري ڪرائيندم، هنن جا ڳوٺ تباهه ڪندم، سڄي زندگي گناهن ۾ گذاريندا، پر جڏهن آخرت ايندي، قيامت جو ڏينهن ايندو، يا رسول الله تون الله جي بارگاهه ۾ هٿ کڻندين ته يا رب العالمين گنهگار مون ڄاتي، ڪعبي جي رب جو قسم آ، رب تنهنجي هٿن جي صدقي سڀن کي بخشي جنت عطا فرمائيندو. ۽ ادا ڳالهه ڪندو هلان جيڪي پهريان نبي هيا نه آدم عليه السلام کان وٺي عيسيٰ عليه السلام تائين اهي نبي جيڪي هيا جيڪو گنهگار امتي هوندو هن ان جي لاء دعا نه گهرندا رب کي عرض ڪندا مالڪ اهي گنهگار آهن تون ڄاڻين اهي ڄاڻين تنهنجا ٻانها آهن ڀلي عذاب ڏين ڀلي جهنم ۾ سٽين اسان جو انهن سان واسطو ناهي جيڪي اسان جي ڳالهه مڃن ٿا انهن جي پار ٿي پر ڪعبي جي رب جو قسم آ جڏهن اسان توهان جو دلبر نبي اچي ويو. محبوب اچڻ تائين گنهگارن کي ياد ڪيو آ. جڏهن محبوب جي ولادت ٿي آ، الله کي عرض ڪيم، مالڪ ڪريم! 1500 سال کان بعد ۾ توڙي هي بي نمازي هوندا، توڙي ڏينهن رات گناهن ۾ گذاريندا، هنن جو هڪڙو ته عمل هوندو جو تو الله جو شڪر ڪندا مان محبوب جو ذڪر ڪندا. توڙي هنن جي زندگي گناهن ۾ گذرندي، هنن جو هڪڙو عمل هوندو جو يا رب العالمين! گناهن ۾ زندگي گذاريائون پر تو الله جو شڪر ۽ هر وقت شڪر ڪندا ڪيو. اسان وٽ اهو آ، هڪڙو توهان کي مان ننڍڙو مثال ڏيان، اوهان جا خان آهن نه، ڪڏهن به هن وٽ ملاقات ٿي سگهي هن کان پڇندؤ نه، اهي چوندا يار اسان چون ٿا اڃا اڳتي هجون، حالانڪه هنن کي نه شام جي ماني جو ٽينشن، نه سڀاڻي ڪنهن جا پئسا ڏيڻا، ڪا شيء جو ٽينشن ناهي، بي خوف ويٺا آهن، ڪرسي تي ويهي ماني کائن ٿا. پوء به انهن جي خواهش آ اڃا اڳتي هجون. ادا ڪنهن جي به خواهش زندگي ۾ پوري نه ٿيندي آ ته اسان کي اهو هجي اسان هر وقت الله جو شڪر ڪيون. جنهن حال ۾ هجو نه ڪو ماڻهو پکي تي ويٺو آ ان جي تمنا هوندي ته يار مان اي سي ۾ ڇو نه هجان پر اگر تون پکي تي شڪر ڪندين اي سي به اچي ويندئي آخرت ۾ رب شڪر جي صدقي زندگي بخشي ڇڏيندو. آخري ڳالهه ڪيان توهان کي عقيدي جي. شاهه عبداللطيف ڀٽائي کي مڃيندا هو؟ جيڪي جيڪي مڃيندا هو هٿ کڻي چئو سبحان الله. شاهه عبداللطيف ڀٽائي کي هڪڙي سک ڪئي دعوت، چيو سائين منهنجي دعوت تي اچو. هن چيو توهان جو مذهب ٻيو اسان جو ٻيو. هن ميڙا منٿان جو ڪيون، سائين هن سان هليا ويا مندر ۾. مندر ۾ جو ويا ڏٺو ته بت پيا آهن. پوء هو شاهه عبداللطيف ڀٽائي کي چئي پيو سائين هي اسان جا الله آهن. شاهه عبداللطيف ڀٽائي چيو اڇا؟ چي ها سائين اڃا جيڪو وڏو وڏو الله آهي اهو اندر آهي. شاهه عبداللطيف ڀٽائي هن سان اندر ويا ڏسان ته هڪڙي ڍڳي ٺهيل آهي ان جا جيڪي سڱ آهن اهي سون جا آهن ۽ ٿڻ سون جا آهن. شاهه عبداللطيف ڀٽائي کي چيو سائين اسان جو وڏو الله اهو آهي. چي پوء انهي کي چئو اسان کي کاڌو کارائي. چي سائين اهو ڪم نه ڪندو آهي. ڳالهه مختصر ڪيائون شاهه عبداللطيف ڀٽائي کي جلال اچي ويو. پاڻ فرمايو تون اگر اجازت ڏي ته مان تنهنجي رب سان ڳالهايان. چي ها سائين توهان کي اجازت آ. شاهه عبداللطيف ڀٽائي پادر لاهي ڪري ان ڍڳي کي چيو، جيڪڏهن اڄ اگر هنن جو رب آهين ته پوء ٺيڪ آ، اگر ڍڳي آهين ته پوء کير وهڻ شروع ڪر. يڪدم هڪڙي پل ۾ پٿر جي ڍڳي مان کير وهڻ شروع ٿي ويو. يي شان خدمتگارون ڪي سرڪار ڪا عالم ڪيا هوگا. جڏهن شاهه عبداللطيف ڀٽائي اها ڪرامت ڏيکاري، يڪدم سکن کي گڏ ڪيو، چي جلدي ڪيو هن کي قتل ڪيو نه ته سڀ مسلمان ٿي ويندا. شاهه عبداللطيف ڀٽائي ڏس ڏنو. لنڊ فقير ياد رکجانء. شاهه عبداللطيف ڀٽائي چيو اگر اهڙي مصيبت اچي ته پوء دستگير کي سڏ ڪندو ڪر. آخري نعت جو ٿل آ گڏجي پڙهنداسين. مان پنهنجي خانپور ۾ اڪثر ميلاد ٿيندا آهن اتي هيء نعت ضرور پڙهندو آهيان. صرف ٿل آ توهان هٿ کڻي گڏجي پڙهائيندؤ انشاء الله دستگير جي صدقي ٻيڙا پار ٿي ويندا. آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو. الله سائين جيڪو هٿ کڻي پڙهائي ان کي ڪنهن کي اڌارا پئسا وٺڻ جو محتاج نه ڪجانء. آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي، حق دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي، آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي. آخر دفعو گڏجي پڙهايو الله ڪندو ٻيڙا ٺهي ويندو. ياري نه ڪندائو ياري ڪندا ڪو يارهين روپين جا پلا وٺي پنهنجي ٻارن کي کارايو به ياري ٿي ويندي. آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي، ها دير نه ڪر دستگير.